السلام عليڪم محمد صديق مٺو ارباب اعليٰ موضوع ڪلام واھ ڪنهن خوب چيو آهي بيشڪ مسڪرائڻ وارو واقعي مسڪرائي پيو اها مسڪراهٽ آهي غور ڪجئين ان مسڪراهٽ تي ان مسڪراهٽ پٺيان ڇا لڪل آهي اها مسڪراهٽ آهي واهه ڪنهن خوب چيو آهي، بيشڪ مسڪرائڻ وارو واقعي مسڪرائي پيو، اها مسڪراهٽ آهي. غور ڪجئين ان مسڪراهٽ تي، ان مسڪراهٽ پٺيان ڇا لڪل آهي، اها مسڪراهٽ آهي. گهڻئي دردن جو خلاصو هوندو آهي، ٿوري مسڪراهٽ تي اهو گهڻئي دردن جو خلاصو هوندو آهي، ٿوري مسڪراهٽ تي اهو چهرو نکرندو آهي، جيئن باغ ۾ گل ٽڙندو آهي، اها مسڪراهٽ آهي. واهه ڪنهن خوب چيو آهي، بيشڪ مسڪرائڻ وارو واقعي مسڪرائي پيو، اها مسڪراهٽ آهي. غور ڪجئين ان مسڪراهٽ تي، ان مسڪراهٽ پٺيان ڇا لڪل آهي، اها مسڪراهٽ آهي. ڏک کي گهڻي لفٽ ڪونه ڪرائيندا آهن، عادت آهي. ڏک کي گهڻي لفٽ ڪونه ڪرائيندا آهن، عادت آهي. ان ڪري به ڄڻ ڪا طنزيه مسڪراهٽ يا اداسيء واري مسڪراهٽ آهي. اها مسڪراهٽ آهي. واهه ڪنهن خوب چيو آهي. بيشڪ مسڪرائڻ وارو واقعي مسڪرائي پيو. اها مسڪراهٽ آهي. غور ڪجئين ان مسڪراهٽ تي، ان مسڪراهٽ پٺيان ڇا لڪل آهي؟ اها مسڪراهٽ آهي. مجبوريون رات جو دير تائين جاڳنديون آهن، ذميواريون صبح جو سوير اٿارينديون آهن. مجبوريون رات جو دير تائين جاڳنديون آهن، ذميواريون صبح جو سوير اٿارينديون آهن. اڃا اسين هاريا ڪٿي آهيون؟ اڃا چهرن تي مسڪراهٽ باقي آهي. اها مسڪراهٽ آهي. واهه ڪنهن خوب چيو آهي. بيشڪ مسڪرائڻ وارو واقعي مسڪرائي پيو. اها مسڪراهٽ آهي. غور ڪجئين ان مسڪراهٽ تي، ان مسڪراهٽ پٺيان ڇا لڪل آهي؟ اها مسڪراهٽ آهي. زندگيء جو اصل مقصد ڪائنات جو اصل شعور حاصل ڪرڻ. زندگيء جو اصل مقصد ڪائنات جو اصل شعور حاصل ڪرڻ. ڪنهن لمحي لبن تي اچڻ واري مسڪراهٽ مستقبل ڪري ڇڏيان. اها مسڪراهٽ آهي. واهه ڪنهن خوب چيو آهي. بيشڪ مسڪرائڻ وارو واقعي مسڪرائي پيو. اها مسڪراهٽ آهي. غور ڪجئين ان مسڪراهٽ تي، ان مسڪراهٽ پٺيان ڇا لڪل آهي؟ اها مسڪراهٽ آهي. بي سهارا ماڻهن جي زندگيء ۾ حوصلو پيدا ڪرڻ ۽. بي سهارا ماڻهن جي زندگيء ۾ حوصلو پيدا ڪرڻ ۽ مرجهايل چهرن تي مسڪراهٽ آڻڻ آهي. اها مسڪراهٽ آهي. واقعي خوب چيو آهي. بيشڪ مسڪرائڻ وارو واقعي مسڪرائي پيو. اها مسڪراهٽ آهي. غور ڪجئين ان مسڪراهٽ تي. ان مسڪراهٽ پٺيان ڇا لڪل آهي؟ اها مسڪراهٽ آهي. اگر توهان آسانيون ورهايو ٿا ۽ انهن جي چهرن تي مسڪراهٽون پکيڙيو ٿا. اگر توهان آسانيون ورهايو ٿا ۽ انهن جي چهرن تي مسڪراهٽون پکيڙيو ٿا ته مسڪراهٽ توهان دنيا جا خوبصورت انسان آهيو اها مسڪراهٽ آهي. واهه ڪنهن خوب چيو آهي. بيشڪ مسڪرائڻ وارو واقعي مسڪرائي پيو. اها مسڪراهٽ آهي. غور ڪجئين ان مسڪراهٽ تي، ان مسڪراهٽ پٺيان ڇا لڪل آهي؟ اها مسڪراهٽ آهي.